Before being aware, the moment of the inevitable departure will arrive. Oh, the never-ending regrets and sorrow. Suddenly, how soon it gets late. Iran has achieved worldwide fame as a result of its history, art, literature, and poems. Many of Iran's old poets have made an overwhelming impression on philosophers and intellectuals, as well as poets worldwide. So much so that several Western influential literary figures, such as Emerson, Goethe, and Nietzsche, have praised Iranian literature in their works. Yet after centuries, Iranian literature and poetry is not celebrated as it used to be. Poets like Hafez, Sa'di, Ferdowsi, and Molavi, better known as Rumi in the West, set the bar so high that rarely do we hear of contemporary poets following in their footsteps and being honored and recognized throughout the world. Adabiyat Iran dar jahan shohr ast. همه میشناسن اما کدام ادبیات رو میشناسن ادبیات قدیم رو یعنی با هر شاعر و نویسنده و اهل سخن و استاد دانشگاه و اینا صحبت میکردیم میگفتن بله حافظ سعدی مولانا فردوسی و خیام این پنج شاعری بوده که فرهنگ ایران اونها رو به فرهنگ‌های جهانی اهدا کرده. However, there are poets who have striven to live up to the legacies left by legends of Iranian literature, but their names haven't been heard in the world as they should be. Qeysar Aminpour is one of those poets who is known for his talent of imparting authentic Persian style to his poetry, and then also reworking traditional poems into the modern styles of the contemporary era. آدم ها هم مثل کتاب ها هستند. بعضی از کتاب ها دو جلدی هستند. جلد اول، جلد دوم. بعضی از کتاب ها رو یک بار باید خواند. بعضی از آدم ها را هم یک بار باید دید. Born in 1959 in a city called Gutvand in southern Iran, Qeysar Aminpour attended elementary school in his hometown, which is located in the Iranian province of Khuzestan. After finishing high school, he continued his education in Desfull. Aminpour was later accepted in the University of Tehran to train as a veterinarian. Later, he changed his major to sociology, but then he found that it didn't echo his deep emotions and firm beliefs. Ultimately, he settled upon literature and continued his studies up until PhD level at the University of Tehran, and eventually took up a post teaching literature there as a full professor. بیا به خانه آلاله ها سری بزنیم، زدا با دل خود حرف دیگری بزن. اگر شما ایشون رو میدیدید، عاشق ایشون میشدید. یعنی من وقتی که ایشون رو دیدم علاقم به ایشون صد چندان شد. قیصر امینپور شخصیتی بود که شعرش رو بالا می برد با شخصیت خودش. قیصر اهل دنیا نبود، جوان اول شعر ایران بود. در اوج جوانی، اوج خلاقیت شعرهای قیصر بود. شعرهایی در مثلا قالب‌های مختلف می گفت. قیصر خیلی زود به شهرت رسید. یعنی در جوانی با همون اولین کتابش و این شهرت اصلا باعث نشد ایشون متوقف بشه در جا بزنه اصلا دوچار غرور بشه دوچار کبر بشه شما تبختری در ایشون ببینی که بله منم مثلا من اونم که رستم بود پهلوان مطلقا ایشون هم جز آغاز کننده های شعر بعد از انقلاب بود و جز بچه های مؤمن بود همه اینها ویژگی داشت
به اضافه شخصیت اجتماعی خود قیصر، به هر حال هر کسی رو جذب میکرد و من هم قیصر رو هم شعرش رو دوست داشتم و هم شخصیتش رو. Such an individual whose lifelong efforts to develop the authenticity of Persian poetry while preserving the qualities of modern poems is by no means overlooked in Iran. So who was Aminpour? What were his concerns? And what are the reasons behind his lasting fame? کاری که به اعتقاد من قیصر امینپور انجام داد اصلا در حوزه شعر بعضی هاش ابتکاری بود. امروز که نگاه میکنیم از یک شاعر جوان 24-5 ساله بعیده اینقدر زیبا شعر بگه. همون موقع رباعی ها و دو بیتی های قیصر بسیار زیبا سروده میشد. قالب رباعی رو احیا کرد، چون قالب رباعی مدت ها بود فراموش شده بود. اصلا اساسا بعد از خیام و بعد از ابو سعید و بعد از عطار و مولانا کسی رباعی به اون شدت نسروده بود، چون اصلا کسی جرأت نمیکرد. اینقدر رباعی های خیام مشهور بود که شاید ریسک بود سمت این قالب رفتن. در شعرش بر پاشنه و لولای تکنیک میشرخه، اونم تکنیک های عرض میکنم بدیعی. اما مهمترین تکنیک بدیعی که ایشان در شعرشون استفاده کردن و استخدام کردن تکنیک ایهام هست در شکل های مختلفش. شعر قیصر بیشتر روی کرده تغزلی و غنایی داره و یه مقداری هم گاهی تأملات فلسفی، یه بخش دیگرش هم که حالا یکم پنهانتره نوع به حساب طنزی است که توی شعرهای قیصر هست، طنزهای پنهانی که لابلای سطرها هست، شاید بهش کمتر توجه شده ولی هست. Maybe for the hand of love from the skirt of heart. Could anyone forbid heart from love? Could anyone issue an order? The sea's heart, not the misty shore. نکته دیگه جامعیت قیصر امینپوره. جامعیت یک چیزیست گم شده امروز ما. شعاع درد مرا ضرب در عذاب کنید، مگر مساحت رنج مرا حساب کنید. شما یه بیت رو نگاه میکنید میبینید در این بیت تمام معادلات ریاضی گنجانده شده، در صورتی که تو ذوق نمیزنه، شعره، شعریتش رو از دست نداده. این یک نوآوری است. روزگاری بود که آدونیس، شاعر برجسته عرب که استاد دانشگاه سوربن هست و سالهاست در پاریس زندگی میکنه و سالیانی هم در لیست نوبل بوده که هنوز نگرفته، ایشون در خانه شاعران اومد. روزی بود که من و قیصر امینپور و ایشون نشستیم و ایشون اومد گفت من فقط اومدم یک سوال بپرسم، نوادگان حافظ و سعدی و فردوسی و اینها چی میگن امروز؟ که آقای امینپور با خنده گفت خب آقا پاشو بریم، چون که ما حرفی نداریم در برابر اون بزرگان. که البته خب هم این حرف درست هست هم متواضعانه هست. تمام تلاش استادان عزیز ما این است که در این رساله روابط دانشگاهی رعایت بشه. بنده هم همین رو تاکید کردم از دیدگاهی که خیال نکنید چون من طرفدار شعر هستم اینا رو ندیده بگیرم. اتفاقا خود من باید بگم Despite his legendary, powerful, and at the same time subtle poetic style, Aminpour was extremely humble. He didn't distance himself from his students. His students, in turn, would feel very comfortable and free being around him. شاعری وارد دانشکده شد، دم در ذوق خود را به نگهبانی داد، ولی قیصر این گونه نبود، یعنی یک استثناء بود. قیصر در ادامه در سالهای بعد خب به هر حال یه چهره دانشگاهی شد، یعنی اومد و در دکترا در زمینه ادبیات دکترا گرفت از دانشگاه زیر نظر دکتر محمد رضا شفیعی کتکنی، دکان
دفاع کرد از رساله‌ای که با نام سنت و نوآوری تحت تأثیر اون دانش ادبیش نیست که در او از ذوق عاطفه خبری نباشد و فقط یک جور مثلا اظهار فضل ادیبانه توش باشد، چنان که در شعر خیلی از کسانی که حالا تحصیلات دانشگاهی دارن این دیده میشود. یعنی شما وقتی داری شعر میخونی احساس میکنی که استاد میخواهد که قابلیت‌های به حساب سواد خودش رو، دانش خودش رو به رخ شما بکشه و شعر نقاب داره، نقاب علمی دارد. شعر قیصر اصلا نقاب نداره. وقتی میومد سر کلاس شما اگر نمیدونستی که این قیصر امینپوره یا صداش رو نشنیده بودی، انگار نه انگار که این شاعره و یک شاعر مطرح، شاعر صاحب نامیه در ادبیات معاصر. خیلی از دانشجو میگفتن که قیصر تنها استادی بود که میومد در سلف با ما مینشست قضا میخورد مثل یک دانشجو، با ما داخل این لیوان‌های پلاستیکی و مقوایی چای می‌نوشید. یه نکته دیگه‌ای که تا حالا فکر می‌کنم گفته نشده و من چون یه پژوهشگر هستم اون رو پیدا کردم و پرسجو کردم، اینه که بیشترین رساله‌های دکتری و فوق لیسانس در زبان فارسی راجب شعرهای قیصر نوشته شده. حدود بالای 250، نزدیک به 300 رساله دانشگاهی راجب قیصر امینپور نوشته شده که این رساله ها فوق لیسانس و دکتری است که حالا از دانشگاه تهران، شهید بهشتی، نمیدونم کرمان، زاهدان، استان های مختلف، قزوین، جاهای مختلف نوشته شده و توسط دانشجویان مختلف. رابطه دکتر امینپور با دانشجوهاش اصلا رابطه استاد و شاگردی نبود. حتی ضعیف‌ترین شعرها رو میشنید، در مورد اونها اظهار نظر میکرد. چه اظهار نظرهای درستی؟ با اینکه خب خیلی مشغله داشت و خیلی هم به حساب رشته های مختلف کاری داشت، ولی بسیار براش مهم بود که بچه های جوان، بچه های مثلا تازه کار، حالا چه در نوشتن چه در مثلا شعر، راه رو پیدا بکنند، کمکشون بکنه، معلمی بکنه براشون. بی تو اینجا همه در حبس ابد تبعیدن، سالها هجری و شمسی همه بی خورشیدن، از همان لحظه که از چشم از همان لحظه که از چشم یقین افتادند، چشم های نگران آینه تردیدند، نشد از سایه خود هم بگریزند، دمی هرچه بیهوده به گرد خودشان چرخیدند، چون به جز سایه ندیدند، کسی در پی خود، همه از دیدن تنهایی خود ترسیدند، غرق دریای تو بودند ولی ماهیوار باز هم نام و نشان تو ز هم پرسیدند، در پی دوست همه جای جهان را گشتند، کس ندیدند در آینه به خود خندیدند. The contrasting circumstances of living both through times of war and times of peace made Aminpour an icon of his generation. It was his desire to take part in the imposed war with Iraq, so he traveled to the war fronts. قیصر در یک روزگاری لباس بسیجی پوشیده. یعنی لباس بسیجی پوشیده با افتخار آمده از وطن خودش دفاع کرده. باور داشت وقتی میگفت این سلاح ما قلم ماست. یک جایی دکتر امینپور احساس کرد که اوایل جنگ به نظرش رسید که دیگه سلاح، این سلاح سرد سخن، این قلم که سلاح من هست، نمیتونه مفهومی رو که من میخوام منتقل کنه. مفاهیم ایثارگری، شهادت، از خود گذشتگی در قالب ربایی باز آفرینی و احیا شد که در نوع خودش خیلی ابتکاری بود، چون ربایی های تا پیش از انقلاب یا معمولا عرفانیه یا عاشقانه است. یعنی این شکل ربایی رو ما نداریم. میخواستم شعری برای جنگ بگویم، دیدم نمیشه دیگر قلم زبان دلم نیست. گفتم باید زمین گذاشت قلم ها را، دیگر سلاح سرد سخن کارساز نیست. باید سلاح تیز تری برداشت،
باید برای جنگ از لوله تفنگ بخوانم با واژه فشنگ. باور کنید من با دو چشم مات خودم دیدم که کودکی ز ترس خطر تند میدوید، اما سری نداشت. لختی دگر به روی زمین غلطید و ساعتی دگر مردی خمیده پشت و شتابان سر را به ترک بند دوچرخه سوی مزار کودک خود می برد. چیزی درون سینه او کم بود. The war between Iran and Iraq put the entire world in direct conflict with Iran, and Saddam Hussein was used as a tool for most of the Western countries to drop military weapons on the innocent Iranian people. The question arises here, what do poets do if not carry the sufferings of their people? این شعر قیصر امینپور رو ما میتونیم بگیم که آقا این شعر شعریه که قیصر داره فریاد میزنه که آقا به من حمله شده، من تو شهر دارم زندگی میکنم، خب وقتی به من حمله شده من باید چه کار کنم؟ من باید مقاله بنویسم؟ وقتی من دارن موشک باران میکنن من باید باز هم بیام مقاله توی روزنامه بنویسم؟ باید آیا باز هم من باید توی کتاب بنویسم که شما کار بدی میکنید؟ قیصر امینپور یه بیانیه داره، میگه نه از مهر و نه از کین مینویسم، نه از کفر و نه از دین می نویسم. دلم خون است، می دانی برادر، دلم خون است، از این می نویسم. این مقاومت چه توی ایران باشه، چه توی فلسطین باشه، چه هر کجای کشورهای دیگه، سوریه باشه، عراق باشه، یمن باشه، بحرین باشه، هر کشور دیگه‌ای که یک کشوری بهش حمله می کنه، با موشک به مردمش حمله می کنه، جنگ رو به شهرها می کشونه، بمباران هوایی میکنه شهرها رو، ما میتونیم شعر قیصر امینپور رو بخونیم و با اونا ابراز همدردی بکنیم و این مخاطب بتونه ارتباط قلبی بگیره با شعر قیصر امینپور. قیصر امینپور شاعر صلح‌طلبی بود که حتی در شعری که الان من به خوبی شاید نتونم بیاد بیارم، اما میگه که به امید روزی که نه در جنگ بلکه بر جنگ پیروز شویم. بفرمایید فروردین شود اسفندهای ما، نه بر لب بلکه در دل گل کند لبخندهای ما. بفرمایید هر چیزی همان باشد که میخواهد، همان یعنی نمانند من و مانندهای ما. قیصر فکر میکنم نسبت به همه شاعران ما بیشترین اقبال رو داشته که در جهان معرفی شده. مجموعی از آثارش رو، از شعرهای نوش رو ترجمه کردم. این کتاب در بیروت منتشر شد. بیروت مرکز انتشار فرهنگ و ادبیات جهان عربه، لذا در جای خوبی منتشر شد این کتاب. روزنامه ها در موردش نوشتن و حرفای خوبی هم زدند. We live in the era of probability. In the era of perhaps and maybe. In the era of weather forecasting. In the era of friends of good weather. امروز نگاه میکنیم در کشورهای دیگه میبینیم رساله دانشگاهی راجع به قیصر نوشته میشه. اخیرا من 10 دانشجویانی که از کشور هند آمده بودن، از ولایت کشمیر، سرینگر آمده بودن، رساله هاشون رو سپرده بودن که با من هم فکری کنن. خود استادهای دانشگاهی کشمیر، من یه سفری هم اونجا داشتم. بچه‌ها آمده بودن با علاقه، دوست داشتن راجع به قیصر امینپور رساله بگیرن و گرفتن. من چند نفر از شاعران و نویسندگان عرب دقیقا در مورد کتاب قیصر با من صحبت کردن و یکیشون هم به من گفت که خیلی شاعر مشهوریه، گفت که کتاب امینپور رو من گذاشتم تو ماشین و هر جا میرم با خودم میبرم. امروز نگاه میکنیم تو کشورهای مختلف جهان، تو خود افغانستان، تو تاجیکستان، تو کشورهایی مثل هند، پاکستان، جاهای دیگه، حتی کشورهایی که زبان ما رو بلد نیستن، به واسطه ترجمه آثار قیصر امینپور قیصر رو
بسیار احترام میکنن، راجبش کنکاش میکنن، مقاله مینویسن، رساله مینویسن. Aminpour's poems have left a lasting impression on contemporary literature. This outstanding quality arises as a consequence of his beliefs. His unique and powerful quality stems from his great soul. And interestingly, the readers are gravitated to his poems because it is something that they feel like they can relate to. شعری است که از یک انسان صادق داره به شما میرسه، برای همین هم هست که مخاطب گسترده‌ای داشت. خود قیصر خیلی نگاه انسانی داره و این نگاه انسانی رو که داره در شعرش ما میبینیم. اینقدر زبان شعر امینپور روان و راحت بود که شما با یکی دو بار خوندن کافی بود یه ذوق و علاقه‌ای میداشتی به شعر، توی ذهن آدم جای میگرفت. بزرگترین قدرت مرحوم قیصر امینپور توی تعادلیه که بین عناصر مختلف شعر برقرار کرده. آشناست با پیشینه درخشان شعر فارسی و با تحولات درخشانی که شعر فارسی در این 100 سال اخیر داشته و حاصلش اون وقت شعری می شود که هم ملایمت و صمیمیت زبان روزمره گفتار مردم را دارد، به نوعی که خیلی از سطرهای شعری و بیتهای او سر زبان مردم می افته و در این حال انسجام شعر کهن فارسی را دارد، به خصوص توی اشارات و ارجاعات و تلمیحاتش این گونه است. One of the most important elements that turned him into an influential post-revolutionary poet was the unique and coherent signature he left in his poems. And his compositions weren't so sophisticated that they could only be perceived by specialized literary elites. Nor were they so simple as to only appeal to ordinary people's tastes. In fact, he was inspired by Hafez and followed his example in many regards. There is an extraordinary feature in the poems of Hafez, that is, everyone who reads his poems will enjoy and take in some of their meaning according to their intellectual capacity. Sudden Mirrors and The Grammar of Love are two of his distinctive and well-known works of literature. His two other books, namely Tradition and Innovation in Contemporary Poetry and Poetry and Childhood, are eloquent and worthy of respect and research. می خواهمت چنان که شب خسته خواب را می جویمت چنان که لب تشنه آب را محو تو هم چنان که ستاره به چشم صبح یا شبنم سپید دمان آفتاب را بیتابم آنچنان که درختان برای باد یا کودکان خفته به گهواره تاب را حتی اگر نباشی می آفرینمت چونان که التهاب بیابان سراب را ای خواهشی که خواستنی طرز پاسخی با چون تو پرسشی چه نیازی جواب را یه آرمان شهری وجود داره و باید بشه ببین و میگه حتی اگر نباشی می آفرینمت چونان که التهاب بیابان سراب را یا میگه ای خواهشی که خواستنی طرز پاسخی با چون تو پرسشی چه نیازی جواب را اینقدر قطعیت قضیه براش مهمه براش قطعیه که این قضیه هست میگه اگرم نباشی من میآفرینم من هم سفر شراب از زرد به سرخ یا همراه استراب از زرد به سرخ یک روز به شوق هجرتی خواهم کرد چون هجرت آفتاب از زرد به سرخ Aminpour suffered from injuries from a car accident in 1999 for almost 8 years before ultimately passing away in the fall of 2007. However, he will always be remembered as a pioneer who gave life to the post-revolutionary poems in the Iranian contemporary literature. افتاد آن سان که برگ آن اتفاق زرد افتاد
افتاد آنسان که مرگ آن اتفاق سرد افتاد، اما او گرم بود و سرد که افتاد. Thank you.